الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ والا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ والا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سرداد نہ داد دست در دست یزید، حقہ کے بنا لا الہ است حسین۔ انشاءاللہ عزیز چاول دے اندر ایک عظیم الشان ہر سال دی طرح جناب دین است حسین کانفرنس جڑی ہو رہی ہے فیضان یا رسول اللہ دے اندر، جس دے اندر خصوصی کتاب حضرت علامہ مولانا فاروق الحسن قادری صاحب خطیب اعظم لاہور آپ دا ہونا ہے، اور دو اور کتاب ہیں۔ باقی جڑا اشتہار ہے میں وہ جناب ویڈیو اتنے دے ساں، باقی کس احباب نے اپنا کنٹیکٹ کرنا ہوئے وہ میرے نہ کر لوے۔ اور دوسری گل لنگر حسینی دا انشاءاللہ خصوصی انتظام ہو سی، اور تمام احباب نو دعوت دیتی جا رہی ہے کہ اس دے اندر جڑا وہ شرکت فرما کر ثواب درائن حاصل